तो अभी मैं जिनको बुलाना चाहूँगा वो है आसरा पुलवामा। क्या जब मर्तबा, क्या जब शान है, तेरी अज़मत है, क्या अकल है, سنل جزا یم آسرا جان یم زن پلوام پٹ بہر تہس خدمت مز یہ عرض یل نعت خان پز پہ بن یا نعت پرن آڑ گھ انسان یم کت خاص خیال تھا گوڈنک بند یل انسان تلان آز شریف گوڈنک بند پڑن پست آواز یعنی کہ کشر پاٹ یل گوڈ ناز شریف پرن ابتدا مز گوڈنک بند پڑن لط لج آواز مز یل پت دس بندس مز واتو پت پن آواز بڑھاوی اخ سیٹ اپ پن بڑھاو یتھے پاٹ ہنس تیل ہوٹ لگت کی بالکل حضرت یم زن کلام یم غلطی کران یم فرماون امن پہ بالکل غور کر اور ونکن ہچو یہ ہچنک موقع یتھس غلطی گھس تک تھو دھیان اور حضرت کتن تھو دھیان کہ حضرت کتس ون کتس کلام کرن کتس کت کن کرن کلام ام چیز خیال تھا